ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين ما بعد. قال الله تعالى: أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وأن ليس للإنسان إلا ما سعى وأن سعيه سوف يرى. وقال عز وجل: يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات. میرے قبیلے میں تعلیم کا رواج نہ تھا، میرے بزرگ مگر تختیاں بناتے تھے. محترم صدر مجلس، حکم صاحبان، مشفق و مربی اساتذہ کرام قدر اور میرے علمی ہم دوستو، موضوع خطابت ہے انسانیت کی فلاح میں تعلیم کا کردار.